لو جی، اونٹ آ گئے جی، ڈاچیاں آ گئیاں نا، دودھ بڑا مشہور ہے اس نا، اے بیچنے نا، اج پتہ کرنے انہاں نا کیا ریٹ ہے، کیا طریقہ کار ہے۔ لیکن ایک بڑی چیز بہت اچھی ہے، بہت اچھی کہ کوئی پہلاں اگر ایک دو دفعہ آئے سن تے نال بیبیاں نال سن، خواتین نال سن، لیکن وہ بڑی مطلب بے شرمی والی گل ہونی ہے، لوک نا بلا وجہ کول کھلی رہنے، لیکن ایک مرد نے ماشاءاللہ زندہ باد، انہاں کو گھنساں، گھنساں۔ انہاں کولوں ڈاچی نا دودھ لینا جی، اونٹنی نا دودھ۔ تے پھر تساں دسنے آں اس نے کیا خواص نا۔ پار ہون دینا یار۔ لو جی، ڈاچیاں سوئیاں ماشاءاللہ۔ کیا ریٹ ہے دودھ نا؟ 300 روپے لیٹر۔ 300 روپیہ لیٹر؟ جی۔ تے لیٹر کلو تو زیادہ ہونا؟ تقریباً کلو ہی ہوندا ہے۔ کلو تو گھٹ ہونا یا کلو؟ اے تازہ دودھ چوئی کے دسو۔ 300 روپیہ۔ ماشاءاللہ جی، بڑا اچھا۔ اے جناب، اس نا دودھ دا کیا فائدہ ہونا؟ فائدے بڑے بڑے نے، تینوں پتہ ہی ہے ساری گل دا۔ میکی؟ ہاں، تینوں نہیں پتہ؟ نہ، میں نہیں پتہ۔ اے اچھا ہونا میرے واسطے۔ نہیں، نہیں، کوئی دسی ہونا کوئی ایک آدھ بڑے فائدے۔ فائدے دسیا، میدے واسطے، جوڑاں دی درداں واسطے ہوندا ہے۔ جوڑاں دی درداں واسطے سب تو بڑا کہ پیغمبراں نی سنت ہے پینا، انہاں خود پیتا۔ ٹھیک ہے؟ تے یرقان واسطے بہت اچھا ہے، یرقان واسطے، جگر نی خرابی واسطے، بلکہ جگر نے کینسر واسطے بھی بہت اچھا ہے، لیکن بشرطے کہ لگاتار پیو، کم از کم 1.5 مہینہ، 2 مہینے خالی دودھ ہی۔ تے دو ٹیماں آئیاں ماشاءاللہ، تے اے بہت اچھا جی۔ وکیا کوئی اج تو کلو گھنساں چو، کلو، لیٹر، لیٹر۔ لو جی جناب، ڈاچیاں آ گئیاں جی۔ چو، چو، چو۔ او نہیں او یار، تکیو دھیان کری۔ چاچا چیک کر، ہتھ مار بھی ہے، پچھوں ہتھ مار۔ لو جی، اے جناب دستی چونے واسطے نا اسی آخیا، اے چوسی تے جناب پیساں۔ دھیان کری تائیں پیشاب نہ آئی جائے۔ یہ ڈاچی نا بچہ۔ کلو ہوئی گیا؟ زیادہ ہو گیا۔ میں تساں بنانا ماں دے۔ میں 20، 20 لاکھ دی ایک ڈاچی اساں نی۔ اے چیک کر ماشاءاللہ۔ صاحب، اے دیکھو، حکیم صاحب دودھ لے رہے ہیں سامنے سامنے، جیسا کہ ادھر سے جا رہا تھا تو حکیم صاحب نے سوچا دودھ لیتا ہوں۔ بتائیں بھی کیسے؟ دودھ یہ ہوتا ہے۔ حکیم صاحب، یہ دودھ کیسا اور ڈال کے دے، انکل کو اور ڈال کے دے۔ کتنے پیسے نے؟ انکل کو اور ڈال کے دے۔ او کلو۔ اور کچھ کٹسیں؟ او 300 نا آخیا سی نا۔ 300 نا؟ ہاں۔ او بس کر، 300 نا لے لے۔ 300 نا لکھو۔ نہ، 1.5 کلو نہیں، او اپنے لیٹی۔ ٹھیک ہے، ٹھیک ہے پاپا جی، ٹھیک ہے۔ 300۔ رکھو تسی۔ ویڈیو بنی گئی ہے۔ 300 چاہ دیو۔ متروک صاحب نے ویڈیو بنائی۔ لو جی، دودھ لیا، سنو۔ جی، جی۔ دودھ لیا، اس نے فائدے کہہ نا؟ طب نے حوالے نال۔ طب نے حوالے نال کہ جگر نا کینسر، جگر نی بیماری نی وجہ، اگر خرابی ہے، اس نے واسطے بھی۔ تے استسقا بیماری ہونی ہے، یہ پیراں چ سود پئی جانا، اس نے واسطے بھی بڑی زبردست چیز ہے۔ سب تو بڑی ہے کہ اے پیغمبراں نی، انبیاء کرام نی سنت ہے پینا، نبیاں پیتا، ٹھیک ہے؟ بالکل، بالکل۔ پیغمبراں پیتا۔ شفا والی چیز ہے نا۔ شفا والی چیز ہے، نہیں، بڑی شفا ہے۔ اگر بیماری نہیں بھی ہے تو پھر بھی پیو۔ پھر بھی پیو، اگر جی بیماری ہے تو جوڑاں درداں واسطے، معدے دی خرابی واسطے بھی، تے جگر نی بیماری واسطے خاص کر۔ 300۔ تے جناب تک پیسے 300 لیا سے۔ تے جناب، جناب میری ویڈیو یہ بھی دسو نا، بھی چیز بھی خالص دینے نے اسی وقت میل کے۔ دستی کڈھائی ہے سامنے سامنے۔ ہاں۔ اے مڑا سامنے سامنے آ، دودھ بھی سامنے سامنے کڈھایا۔ جناب، آج اساں او دوجے نال پلیت کر یار۔ متروک صاحب تو۔ دوجے نال پلیت کر اوئے۔ اچھا۔ تے جناب اللہ کرے خیر کرے، تساں اتھے مہینے کتنے دن رہسو؟ اسی اتھے ہی ہاں، تقریباً 2 کو مہینے اتھے ہی ہاں۔ ڈیرہ کیڑی جگہ ہے؟ ڈیرہ اساں نا او منڈی نال سامنے۔ اے سبزی منڈی نال؟ ہاں۔ اچھا، اچھا، انشاءاللہ اتھوں بھی آساں۔ اے جناب فرمائشی صورتحال ہوئی سی، تے مڑیا آخیا دودھ لے آؤ۔ میں بہت شفا والا، اس دیاں دوائیاں بھی بنیاں، اے ہاضمے دی پکی بنی ہے، لیکن اے اس ویلے کاڑھی کے پیو، انشاءاللہ تازہ دودھ بڑی شفا ہے۔ جی، بالکل۔ تساں کو یاد ہونا چاہیے، سب تو بڑی اس دی خوبی ہے کہ سب تو بڑی سنت ہے پیغمبراں نی، ٹھیک ہے؟ جی۔ انبیاء کرام نی، ساریاں پیغمبراں پیتا، کوئی کیونکہ اتھے عربستان چ اونٹ ہی زیادہ سی، بے شک، سواری واسطے بھی اس طرح۔ تے دودھ بھی۔ جی، نمبر 2، اس نے شفا بھی ہے، جگر نی خرابی، جگر نے کینسر واسطے، جگر نی پیلا یرقان واسطے بہترین اور زبردست چیز ہے۔ جی۔ لہذا جناب، اس دودھ کی استعمال کرو، جتھے بھی ہے جناب لوچ آون، انہاں نا دودھ گھنو۔ پیو تے جناب جان بناؤ تے مزے کرو۔ بالکل، زبردست۔ زندہ باد۔ لو جی، لو جی۔ لو جی جناب، اے چھوٹیاں بچیاں ماشاءاللہ جی، چھوٹی ڈاچی ہے۔ اے لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے آج میں موجود ہوں کرون پلازے کے باہر، اونٹنیوں کے سامنے کھلتا ہوں۔ جیسا کہ دوست ہے، اونٹنیاں رکھی ہوئی ہیں، ان سے پوچھتے ہیں نام کیا ہے اور دودھ کا کیا کوئی ریٹ ہے۔ سامنے سامنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ استاد جی کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ آپ کا نام کیا ہے؟ علی رضا۔ اچھا اچھا، ماشاءاللہ، ان کا نام ہے علی رضا صاحب۔ سامنے سامنے، مقامی کون سے علاقے میں رہتے ہیں؟ شیخوپورہ۔ اچھا اچھا، یہ شیخوپور میں رہتے ہیں۔ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے۔ علی صاحب، مجھے یہ بتائیں کس طرح کلو دودھ دیتے ہیں آپ؟ 300 روپے کلو۔ اچھا اچھا، یہ بہت بڑی خبر ہے، یہ 300 روپے کلو اونٹنی کا دودھ دیتے ہیں۔ سامنے سامنے، یہ کون کون سی چیز مطلب استعمال کرنا چاہیے؟ یہ معدے کے لیے اچھا ہوتا ہے، جوڑوں کے درد کے لیے۔ یرقان واسطے، جگر نی گرمی واسطے، جگر نے کینسر واسطے۔ بتاتے ہیں بہت ساری چیزیں، مطلب شفا کے لیے دودھ استعمال کیا جاتا ہے۔ تہاڑا کیا ناں ہے؟ ناں کیا تہاڑا؟ میرا نام پرویز۔ پرویز ہے جی، پرویز ہے، ماشاءاللہ۔ اج اے اتھے رہسو کوئی مہینہ کو؟ 2 مہینے۔ اے بڑی، اتھے پتہ ہی بعض بندے بڑا اعتراض ہے اسی تہاڈے تے۔ بھائی، خواتین نال ہونیاں سوہنیاں۔ بعضیاں پارٹیاں جیہڑیاں نا، او زنانیاں نال ہونیاں۔ اے کم نہیں کرنا۔ اے ڈاچی ایک جی، دو تین ڈاچیاں لگیاں۔ ہاں، او نہیں آننا، بڑی خرابی ہونی ہے، پتہ ہی؟ اعتراض ہونا۔ کیا حال ہے؟ سامنے، سامنے۔ تو آپ کتنا عرصہ رکیں گے؟ ابھی تقریباً 2 مہینے ہیں ادھر۔ اچھا اچھا، یہ کہتے ہیں 2 مہینے ہم رکیں گے۔ جس بندے نے دودھ لینا ہو، یہ پورا میرپور پھرتے ہیں، جدھر نظر آئے آپ دودھ لے سکتے ہیں۔ دودھ ایک نمبر ہے، میں آپ کو گارنٹی سے کہتا ہوں، جو ایک بار لیتا ہے وہ بار بار پیتا ہے، وہ بھی سامنے سامنے۔ یہ والا دودھ ہے۔ اور کچھ آخنا چاہنے ہو؟ بالکل۔ ویڈیو اچھی لگا، لائک کرنا، سبسکرائب کرنا، دعاواں دعاواں کرنا جی۔ ویڈیو لائک کرنا، یو کے، دبئی، اٹلی، فرانس، تھائی لینڈ، نیدرلینڈ، پرتگال، ایشیا، ملیشیا، سپین اور قطر۔ کمنٹ وچ اے دسنا وے، علی صاحب جیہڑیاں اونٹنیاں رکھیاں نے، دودھ کیسا ہے ان کا، مٹھا ہے یا کوڑا؟ کمنٹ 1000 ضرور کرنا۔ دودھ نمکین ہے۔ لو جی، اے دستی دودھ کڈھنے جی۔ دستی دودھ جناب، دودھ دونے نا طریقہ، دودھ کڈھنے نا طریقہ۔ اے دو بندے لگے ہوئے۔ واہ جی واہ۔ ادھر جنا کدھر لگے آ؟ اوئے لت نہ مارے۔ اس نا بھی بچہ ہے جی، ڈاچی کے ساتھ بچے بھی دو ہیں۔ ڈاچی نال دو بچے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی اچھا جانور ہے۔ اے جناب میں لیا تے باقی لوکاں کی بھی تکی کے ریس آئی ہے۔ اے اچھا جی، کاڑھی کے پیو، تازہ، جگر واسطے بہت اچھا ہے۔ جگر نی بیماری، یرقان واسطے بڑی زبردست چیز ہے۔ اے آنے قد بھی بڑا کرنا میں۔ لو جی جناب، اے ڈاچیاں۔ چلو، چلیے۔ چلیے۔ بالکل اوکے ہو گیا۔ ٹھیک ہے۔ او بن گئی اس، چک مارنی اس۔ کل کہڑا راؤنڈ مارسو کل؟ جی۔ کل کہڑے پاسے ہوسو؟ اتھے پھرنے ٹرنے رہنے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں، اس میرپور شہر ہے۔